بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمائے نگائیں کہ میں گشم در پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کل امتی یدخلون الجنت الا من ابا، منی ہر امت آکے منی امت یہ منی ہر امت جنت داخل بھی منی فور امت جنت داخل بھی الا من ابا، مگر ہما مردم منی امتی تو کا کہ آ جنت روگے انکار آبکا کہ من جنتا نہ لوٹم بروا منا جنت منظور نہ ہیں. صحابہ کرام عجیب اتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیا حادشی مردمے کہ آ جنت روگے انکار آبکا، ما تی سرا ایمان آورتا، ما اللہ وحدانیت سرا ایمان آورتا، ما تی رسالت سرا ایمان آورتا، تراوتی قائد اعظم امام اعظم منتا، ما تی ہر فرمان واسطہ وتی جان و مال و اولادانی قربان کنگا، یک بلائیں سعادت سمجھیں کہ میں گردن فتح رہا بروا، میں اولاد فتح رہا قربان ببا، میں مال و دولت کمائیں تگیں فتح رہا قربان ببا، پمشک مارا چما اللہ راضی بھی تما جنتا داخل ببیں. آیا تھی امتی تو کا چھ مردم ہست کہ آج جنت رہو گے انکار بکا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں ہست گوش بدار یا کجا منت، نبی کریم صلی اللہ علیہ وسلم واضح کو ہست یہ بڑے مردوں اللہ یہ واسطہ جنت تیار کتا کہ اے انسان اے مسلمان اے امت محمدیہ اے جنت راہ ہیں اے جنت داخل بو گے اعمال انکشان تو کنے تو جنت داخل بے، اور اے ہما اعمال و ہما عقیدہ ہما فکر ہما طریقہ کہ اترا جہنما برا آس تو کا دور دیا تو تباہ و برباد بے، تو یک مردم اے پدا باوجود زانت کہ اے حلال ہیں تو اے حرام ہیں، اے جائز ہیں تو اے ناجائز ہیں، اے حق ہیں اے باطل ہیں، اے صحیح ہیں اے غلط ہیں، اے پیغمبر طریقہ ہیں پیغمبر طریقہ نہ ہیں، اے اسلام ہیں اے کفر ہیں، باوجود اشیا انگا پیغمبر دین اسلام یلدن تو آیا اختیار کا نگائیں گڑا معلوم بھی کہ آ قصدن زانت وط نہ لوٹی جنتا داخل بھی تو اللہ تعالیٰ ہو آئیا جنتا داخل نہ کا. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں ہس چھ مردم فرمائیں تے من اطاعنی دخل الجنہ، ہر کس منی اطاعتا بکام ہر آ حکم ایک منی محمد صلی اللہ علیہ وسلم صحیح حدیث صحیح سند آئی یا رسد کہ محمد صلی اللہ علیہ وسلم اے کار مارا حکم داتا یا اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے کار وط کتا مارے گوشتہ بکنتے وطی کتا اور ما آئی فدا مکنے آئی خلاف ورزیہ بکنے یا آئی سارا مذاق بکنے یا آئی اہمیت مدیں تو گویا کہ ما جنت سمجھے نہ انکار نگائیں کہ ما جنت داخل نبی. اللہ نبی فرمائے من اطاعنی ہر کس منی اطاعت و منی رنگیریا بکا ہر آ حکمے کہ منی آیا رسیت بغیر چون چراغ بغیر انگر آنگر سمجھے نا آپ فوراً بسرے چشم بغل با خندہ پیشانی آئیے قبول کا اور آئی سر عمل کنگا ہوتی یک سعادتی سمجھی اور آئیے ہوتی واسطہ ایک فخری سمجھی کہ ماں وتی شکلا وتی لباسا وتی طریقہ وتی سانگا وتی سورا وتی لباسا وتی چہرہ وتی لوگ ماحول ہما وڑا بنائنا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من حکم داتا اور رشیہ وتی واسطہ ایک سعادتی سمجھی اے اللہ نبی فرمائیں جنت داخل بھی. ومن عصانی اور ہر آ مردم منی نا فرمانی اب کا منی حکمانہ ہے اہمیت مدا گوشداری اللہ جب مرچی دور آئی گپن کہ گوشداری مرچی ہو جائے یہ دور آئی گپن کہ عمل کا نو یہ دورہ تو عمل بکنے ہو جائے ترا دنیا کن دی بیر یعنی آ گڑا سمجھے نا اے وڑے بہانہ پیش کا کہ دنیا میں چھ جواب دیا رسول اللہ اسی چیز حلال ہیں بکنے تو اسے ہو جا معیشیہ بکنا منا دنیا چی اسی رسول اللہ اسی حرام مکن تو اسے ہو جا کہ معیشیہ مکنا منا دنیا پتہ چی سمجھی تو گڑا دنیا دمبا کفت گئے اتھی خواہش نفس دمبا کفت گئے تو اللہ و اللہ رسول خلاف ورزیہ کنگائے. اللہ نبی فرمائے من عصانی ہر کسا منی حکم رسد کے حق اشے ای وڑ بکن وائی نہ کو منی نافرمانی کو فقد ابا گویا کہ آ وت انکار کا نگائیں پرچا کہ رسول اللہ اطاعت جنت بارت رسینی رسول اللہ نافرمانی آ جہنم بارت رسینی تو کا شک نہیں. اللہ تعالیٰ سے فرمانی ومن یشاقق الرسول من بعد ما تبین الہدا ویتبع غیر سبیل المؤمنین
نولی ہی ما طول و نسل ہی جہنم وسعت مسیرہ. ہر آ مردم، کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قول فعل عمل شریعت نظام مخالفت بکاں یشاق کر رسول تکرائنی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب ہم جواب بھی کو پیغمبر صلی اللہ علیہ وسلم یشاق کر رسول و یتبع غیر سبیل المؤمنین، اور ہما مومن صحابہ کرام کیا ہانا پیغمبر صلی اللہ علیہ وسلم عقیدہ سرا پیغمبر منہج سرا پیغمبر طریقہ سرا پیغمبر نظام سرا ایمان اور تگت و عمل کو تگت و عملی نمونہ سرا نافذ کو تگت سمجھنا آ صحابہ نی رہا یلدن تو دیگر آئے اختیار کا ادا مومنہ چمرات صحابہ کرام آ منہج و آ عقیدہ و آ فکر آئیہ یلدن تو دیگر آئے اختیار کا سمجھنا اللہ تعالیٰ فرم نولی ما طول ما آئیہ ہما طرفا دکیل دیا ہما طرفا یہ تیلانک دیا و نسل ہی جہنم اور آئیہ جہنم آ رسینا کہ آ چھونے خرابیں برائیں ٹکانے. تو منی واجہ محترمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قولا ما چو عام مردم قولا ما سمجھیں کہ زورانی منی مرضی نہ زورانی منی مرضی نہ مسلمان شیوائی نہیں اک فضل مسلمانی اطیع اللہ و اطیع الرسول حکم خدائے اللہ و اللہ رسول ہر چھال تابداری ابکا و من یطع الرسول فقد اطاع اللہ ہر کس کے رسول اللہ اطاعت بکن گویا کہ آئی اللہ اطاعت کو. اللہ تعالیٰ فرمانی فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم. اے محمد آ مومن نہیں آ مومن گشگ نبی کا آپ فیصلے تو صادر بکنے آ حکم تو صادر بکنے آ ایک طریقے تو مشگوں کی وڑ بکنے تو مردم آوڑ مکھاں اور دگرا اختیار بکاں. اللہ فرمانی آ مومن نہیں سمجھے نا بلکہ تئی فیصلے منی بلے فنادل کشی فنادل کشی من نگائیں من تگی بلے دل تو کا تنگی. اللہ فرمانی آہو مومن نہیں مومن علامت چیئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت اے وڑ بکھان ثابت پوچھے نبی کریم صلی اللہ علیہ وسلم آ وش بھی ہمائی تو کا ہوتی فخر سمجھی کہ میں ایک آرہ کنگ آیا دنیا چاہے چمبا ناراض بھی دنیا منا شگان جا دنیا منا ہر چی خوشی ماں اللہ جواب دیا دنیا جواب دینا دنیا رسم و رواج ان دنبا مکف ہے اللہ اللہ رسول اگر جنت آ لوٹے اگر خدا راضی لوٹے ہاں اگر ترا جنت رہو گی نہیں تو اکشے منا جنت منظور نہیں ماں سمجھا نا ہماری ہوتی مرضی مطابق اوڑا ترا اختیار ہے. اللہ تعالی نبی فرمائے من اطاعنی دخل الجنہ ہر کا منی اطاعت کنت اجنت داخل بھی اور من عصانی ہر کسا منی حکم رسط نا فرمانی کو نظر تے فقد ابا گویا کہ آئی وث جنت رو گے انکار کو تھا تو اللہ فضور آئی جنت نہ کھاں. لہٰذا ما اسلام احکامہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکمہ نظر انداز مکنے معمولی چاہے حکمی بیتیں پیغمبر ہچ حکم معمولی نہیں پیغمبر ہچ سنت معمولی نہیں پیغمبر ہچ طریقہ معمولی نہیں اور پیغمبر طریقے چے ڈن ہر چی بھی چاہے ما یا نیک بھی سمجھیں بلے پیغمبر نہ گوشتا آ بدعت آ گمراہی آ ضلالت آ تباہی آ مارا جہنم آبا رسینی. اللہ طرف دعائیں کہ اللہ تعالیٰ مارا شمارا قرآن و سنت سر عمل کرنے کے توفیق آبدن اتباع اللہ اور اللہ رسول اتباع توفیق آبدن. اقول قولی هذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.